وعليكم السلام ورحمة الله وبركاته. ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബിന്റെ മജ്ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته. إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما
لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا واتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا واتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا واتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. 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 آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا.
يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين أصلح الله أمور المسلمين وصرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين وصرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا خبير يا فارد الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارد الهم يا فارد الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارد الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البراء استغفر الله رب البراء استغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 إلا الله لا إله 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 إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرف وكرم ومجد وعظم ورضي الله تعالى عن أهل بيته طيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين
ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا حلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد باعلبي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وصحابنا من كل محنة وفتنة وبوس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعتم لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة
ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تحتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. കുറച്ച് വെള്ളം കൊടുക്കട്ടെ, ചങ്ക് ഭയങ്കര കാറ്. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 صلى الله
على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകളിൽ നമ്മുടെ മജ്ലിസ് അല്ലാഹു ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പൂർത്തീകരിച്ച് തരുമാറാകട്ടെ, എളുപ്പമാക്കി തരുമാറാകട്ടെ. ഹദ്ദാത്ത് റാത്തീബിൽ ഓരോധക്കാരുടെ ബറക്കത്തുകൊണ്ട് പ്രയാസങ്ങൾക്ക് നീക്കി റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനവും നൽകുമാറാകട്ടെ. ഓലേക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹനം നൽകിയവർ എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂലാക്കട്ടെ. റഹമായ പ്രതിഫലം ഇരു ലോകത്തും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്ന ദിക്ർ 70,000 മലക്കുകൾ നമുക്ക് വേണ്ടി പൊറുക്കലിനെ തേടാൻ വേണ്ടിയിട്ടുള്ളത്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഒന്ന് ചൊല്ലിക്കോളും. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المحيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم صدق الله العلي العظيم. إن شاء الله അള്ളാഹു നമ്മൾ കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. നമ്മുടെ എല്ലാ ദോഷങ്ങളും അള്ളാഹു സുബ്ഹാനഹു പുറത്തു തരുമാറാകട്ടെ. ആമീൻ. നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്നത് ഖസീദത്തുൽ ബുർദയിലെ 1-ാമത്തെയും 2-ാമത്തെയും ഫസ്ലാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല ബുർദയുടെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല തീർത്ത് റാഹത്തും സന്തോഷവും പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. آمين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي
يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه الحمد لله منشئ الخلق من عدم ثم الصلاة على المختار في القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم آمن تذكر جيران بذي سلامي ما زجت دمعا جرى من مقلة بدمي أم حبت الريح من تلقاء كظيمتي وأومض البرق في ظلماء من إظامي فما لعينيك إن قلت كفوفها متى وما لقلبك إن قلت استفق يهيمي أيحسب الصب الحب منكتم ما بين منسجم منه ومضطرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لولا الهوى لم طرق دمعا على طلالي ولا أرقت لي ذكر الباني والعالم فكيف تنكر حبا بعد ما شهدت به عليك عدول الدمع والسقم وأثبت الوجد خاطي عبرات وظنا مثل البهار على خديك والعنام نعم سرى طيف ماء أهوى فأرقني والحب يعترضه لذاتي بالآلام يا لائمي في الهوى العذري معذرة مني إليك ولو أنصفت لم تهلمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم عادتك حالي لا سيري بمستتيري عن المشاة ولا دائي حسمي محلتان النصح لكن لست أسمعه إن المحب عن العذال في صمامي إني اتهمت نصيح الشيب
في عدلي والشيب أبعد في نصح عن التهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى حصل مقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن أمارتي بالسوء ما تعالت من جهلها بنذير الشيب والحرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولا أعدت من الفعل الجميل قيرا ضيف ألم براء غير محتشم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لو كنت أعلم أني ما أوقره كتمت سرا بدا لي منه بالكتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم من لي برد جماهم من غوايتها كما يرد دماء الخيل بالنجوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فلا ترم بالمعاصي كسرى شهواتها إن الطاعة ما يقوي الشهوة النهيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم
والنفس كالطفل إن تهمله شب على حب الرضاع وإن تفتمه ينفاتمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فاصرف هواها وحاذر أن توليه إن الهوى ما تأوى لا يصمي أو يصيمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وراعيها وهي في الأعمال سائمة وإن هي استحلت المرعى فلا تصيمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كم حسنت لذة للمرء قاتلة من حيث لم يدري السم في الدسم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم واخشى الدسائس من جوع ومن شبع فرب مخمصة شر من التخم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم واستفرع الدمع من عين قد امتلأت من المحارم والزم حمية الندم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وخالف النفس وشيطان وعصيهما وإنهما محلا كالنصح التهم ولا تطع منهما خصما ولا حكما فأنت تعرف كيد الخصم والحكم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أستغفر الله من قول بلا عمل لقد نسبت به نسل الذي أقمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أمرتك الخير لكن ما أتمرت به وما استقمت فما قولي لك استقمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولا تزوت قبل الموت نافلة
ولم أصل سوى فرضي ولم أصومي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا رب صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم يا رب آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير المرى سندا حسن مقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. വെറുതെയുടെ ഒക്കെ ഹഖ് ജാ ബർക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെയും ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും രോഗങ്ങളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് അസ്മാഉൽ ഹുസ്നയിലേക്ക് കടക്കുകയാണ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം യാ അല്ലാഹു യാ അല്ലാഹ് യാ റഹ്മാനു യാ Allah ya Rahim ya Allah ya Malik ya Allah ya Quddus ya Allah ya Salam ya Allah ya Mu'min ya Allah ya Muhaymin ya Allah يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابل يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيم يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله
يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا يا الله يا مانع يا الله يا الله يا الله يا نافع يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صمد ولم كفوا أحسن صيغة لا وشهد لكني إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله എല്ലാ ഗുണങ്ങൾ നേടുവാൻ കുറ്റങ്ങളെല്ലാം നീങ്ങുവാൻ സ്വർഗത്തിലോ ായി ചേരുവാൻ ബദിരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു റസൂലുള്ളാഹ് കടം വീടി സന്തോഷിക്കുവാൻ കുടുംബങ്ങളിൽ ഗുണം ചെയ്യുവാൻ ഖൈറായിൽ നീങ്ങുവാൻ ബദിരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് ദിക്റും സ്വലാത്തും നിത്യമിൽ ചെയ്ത് ഖുശൂഉം സത്യമിൽ സത്തായ ഈമാനുള്ളതിൽ ബദിരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ്
സന്താന സൗഭാഗ്യത്തിനും സൗകര്യമുള്ളൊരു വീടിനും പ്രസവത്തിലെ എളുപ്പത്തിനും ബദിരീങ്ങളാൽ തുണ ربنا لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله പ്രഷറും പ്രമേഹം ഷുഗറതും അറ്റാക്ക് ക്യാൻസർ മുഴുവനും ശിഫ തന്ന് ദീർഘായുസ്സിനും ബദിരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് കച്ചവടം കൃഷി മുഴുവനും ചെയ്യുന്ന ജോലിയിലൊക്കെയും ബദിരീങ്ങളെ ബറക്കത്തിനാൽ റഹ്മത്ത് തായ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് എല്ലാ ബലാഉം ആഫത്തും മുസീബത്തും എടങ്ങേറുകൾ എല്ലാ ബലാഉം ആഫത്തും എടങ്ങേറുകൾ മുസീബത്തും ബദിരീങ്ങളെ ബറക്കത്തിനാൽ എമികാക്കണം യാ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് ദണ്ണം വാബാവസൂരിയും മറ്റുള്ള ദീനമടങ്കലും ബദിരീങ്ങളെ ബറക്കത്തിനാൽ ശിഫയാക്കണം യാ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് ദാഹമൗതത് കൂട്ടിടും ഇബ്ലീസ് കൂസിനെ കാട്ടിടും നേരം ലഈനവനാട്ടുവാൻ ബദിരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് അൽഹംദുലില്ലാഹ് അല്ലാഹു ഖബൂലാക്കട്ടെ الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാതീബ് ഖസീദത്തുൽ ബുർദ തബസ്സുൽ അസ്മാഉൽ ഹുസ്ന സർവ്വതും റബ്ബേ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ് ചൊല്ലിയതിലെ പറഞ്ഞതിലെ കേട്ടതിൽ എന്തെങ്കിലും അക്ഷരപ്പിഴവുകളോ അദബ് കേടുകളോ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹ് എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹുവേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലു സവാബ് ആരംഭപ്പൂവായ മുത്തുനബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് റബ്ബേ നീ എത്തിക്കണം അല്ലാഹുവേ അതുപോലെ ഈ മജ്ലിസിൽ ഒരുമിച്ച് കൂടിയ സഹോദരന്മാര് സഹോദരിമാര് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ ആരൊക്കെയുണ്ടോ അവരിൽ നിന്ന് ഞങ്ങളിൽ നിന്ന് ആരെല്ലാം മൺമറഞ്ഞു
പോയവരുണ്ടോ എല്ലാവരുടെയും ഹദ്റത്തിലേക്ക് റബ്ബേ നിന്റെയൊക്കെ മിസ്ലി സവാബിനെ എത്തിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണം അല്ലാഹ്. ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും റബ്ബേ അവരുടെ ഖബറിൽ നീ നൽകണം അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളെല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗ്ഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം അല്ലാഹ്. ഈ മജ്ലിസ് ഒക്കെ അതിനൊരു കാരണമാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ഉമ്മത്തീങ്ങളുടെ മുഹിബ്ബീങ്ങളുടെ ആശിഖീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ എല്ലാവരെയും റബ്ബേ നീ ഉൾപ്പെടുത്തണം അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. നിങ്ങൾ ചൊല്ലിയ ബുർദയും അതുകളൊക്കെ അതിനൊരു കാരണമാക്കി തരണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഹബീബായ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും റബ്ബേ നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഹബീബായ തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. അർശിന്റെ തണൽ കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്ന പലവർക്കും പലതരത്തിലുള്ള ഉദ്ദേശങ്ങളുണ്ട്, മുറാദുകളുണ്ട്. അല്ലാഹുവരൊക്കെ മനസ്സറിയുന്ന റബ്ബേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ അസ്മാഉൽ ഹുസ്നയും അദ്കാറുകളൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു എല്ലാവരുടെയും മനസ്സിലുള്ള മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണം അല്ലാഹ്. എത്രയും പെട്ടെന്ന് നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. മനസ്സിൽ വിങ്ങുന്ന പുകയുന്ന എന്തൊക്കെ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളും തടസ്സങ്ങളും എന്തൊക്കെയുണ്ടോ എല്ലാം നീക്ക് റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ്. അത് കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ മനസ്സമാധാനം സന്തോഷവും നീ നൽകണേ അല്ലാഹ്. ടെൻഷനുകൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട് അല്ലാഹുവേ അവിടെ എല്ലാവരുടെയും മുറാദുകളൊക്കെ നീ നിറവേറ്റി കൊടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മരിക്കുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളെയും നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനേ. ഞങ്ങളെ നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായി ഞങ്ങൾ ചെയ്തു പോയ സർവ്വ തെറ്റുകുറ്റങ്ങളും അല്ലാഹ് നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പ്രവാസ ലോകത്ത് ഒരുപാട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. ജോലിയില്ലാതെ, റൂമിന് വാടക കൊടുക്കാൻ കഴിയാതെ, ഫുഡില്ലാതെ, അങ്ങനെ പല ജാതി പ്രശ്നങ്ങളിൽ കുടുങ്ങി പല ജാതി വിഷമങ്ങൾ അനുഭവിക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ പലവരും പങ്കെടുക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്നതിന്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അവിടെ എല്ലാ വിഷമങ്ങളും നീ തീർത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഹൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. കടമുള്ളവർക്ക് വീട്ടാനുള്ള ഹൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹു ഞങ്ങളുടെ ജോലിയിലെ, ഇൽമിലെ, കുടുംബ ജീവിതത്തിലെ, സമയങ്ങളിലെ, ദാമ്പത്യ ജീവിതത്തിലെ, ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട സർവ്വ കാര്യങ്ങളിലും, മാതാപിതാക്കള്, ബിസിനസ്സിലെ, മക്കളിലെ സർവ്വ മേഖലകളിലും റബ്ബേ നീ ഹൈർ ബറക്കത്ത് നീ ഏറ്റി തരണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ സിഹ്റുകളെ തൊട്ട്, കണ്ണേറിനെ തൊട്ട്, നാവേറിനെ തൊട്ട്, പൈശാചികമായ ഷർറുകൾ, ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ നിന്ന്, ശൈത്താന്മാരുടെ ഷർറിൽ നിന്ന്, അസൂയകളിൽ നിന്ന്, ചതിയന്മാരുടെ ചതികളിൽ നിന്ന് ഞങ്ങളെ എന്തൊക്കെ കിട്ടിക്കൊടുക്കുകളുണ്ടോ അതിൽ നിന്നൊക്കെ ഞങ്ങൾക്ക് നീ കാവല് നൽകണം റഹ്മാനെ. ഈ മജ്ലിസ് അതിനൊരു കാരണമാക്കി തരണം അല്ലാഹ്. അല്ലാഹു എല്ലാ കെണിവലകളിൽ നിന്ന് നീ രക്ഷപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. മനസ്സിനെ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണം അല്ലാഹ്. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه
وصحبه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن شاء الله. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകൾക്കും ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയവർ, സഹകരിച്ചവർ, സമയം കണ്ടെത്തിയവർ, ആരോഗ്യം ചിലവഴിച്ചവർ എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈറും ബർക്കത്തും നൽകുമാറാകട്ടെ. അർഹമായ പ്രതിഫലം ഇരു ലോകത്തും നൽകുമാറാകട്ടെ. നമ്മുടെ സമയത്തിലും ആരോഗ്യത്തിലും സമ്പത്തിലൊക്കെ അല്ലാഹു നല്ല ബറക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ ഇൻഷാ അല്ലാഹ്. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك إن شاء الله. നാളെ ഞായറാഴ്ച ഇൻഷാ അല്ലാഹ് രാവിലെ മക്ക സമയം രാവിലെ ഇൻഷാ അല്ലാഹ് 5 മണി, 6 മണി, 7 മണി, 8 മണി അല്ലെങ്കിൽ 9 മണി പ്രതീക്ഷിക്കുക. ഏതെങ്കിലും സമയത്ത് ഉണ്ടായതുപോലെ ലൈവ് ഉണ്ടായിരിക്കും. പ്രധാനപ്പെട്ട അദ്കാറുകളും ചെറിയ അമലുകളെ കൊണ്ട് വലിയ പ്രതിഫലം കിട്ടുന്ന അദ്കാറുകൾ എന്ന് ചൊല്ലിയതുപോലെ ഇൻഷാ അല്ലാഹ് സമയ സന്ദർഭം പോലെ ഉണ്ടായിരിക്കും ഇൻഷാ അല്ലാഹ്. കഴിയുന്ന ആളുകളൊക്കെ പങ്കെടുക്കുക. ജോലിക്കൊണ്ട് മുന്നേ തന്നെ ആയിരിക്കും മിക്കവാറുണ്ടാവുക. ഇവിടുത്തെ 5 മണി ആകുമ്പോൾ ഈ സമയം 6 മണി ആയിരിക്കും. 5 മണി അല്ല 6 മണി ആകുമ്പോൾ 7 മണി ആയിട്ടുണ്ടാവും ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു നല്ല കാര്യങ്ങൾ ചെയ്യാനും പ്രവർത്തിക്കാനും അതിനൊക്കെ തൗഫീഖും സന്ദർഭവും സമയവും ഒക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു നൽകുമാറാകട്ടെ. ദുആ ചെയ്തുകൊണ്ട് ഉസീക്കും ബിദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. കട്ടാവില്ല.